بسم الله الرحمن الرحيم. دال الف زبر دا، فا زر في، دا في، قاب دو زرق، دافق. شين الف زبر شا، ها زر هي، شاهي. دال دو زرد، شاهد. عين الف زبر عا، بازر به، عابه. دال دو پیش دن، عابد. عين الف مد زبر عا، همزة زير اي، عائي. لام الف دو زبر لن، عائلا. غين الف زبر غا، سين زير سي، غاسي. قاب